صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ ضمنی مالیات بل 2022 ءِ منظوری داتگ۔ ضمنی مالیاتی بل 13 جنوری ءَ چہ قومی اسمبلی ءَ پاس بوتگ۔ بل منظوری ءِ واستہ صدر پاکستان ءَ دیم دئیگ بوتگ۔ آئی ءَ آئین ءِ آرٹیکل 75 ءِ درچ ءَ بل منظور کتگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ نیشنل پالیسی جوڑ بوگ ءَ پارلیمنٹ سہی نہ انت۔ اسلام ءِ حرابیانی دارگ سرکار ءِ ذمہ واری، مئے چاگرد ءَ حرابیانی روتگ سرکار ءِ جند انت۔ متحدہ قومی موومنٹ پاکستان، پاکستان تحریک انصاف ءُ ایدگہ اپوزیشن گلانی نیمگ ءَ بلدیاتی قانون ءِ ہلاف ءَ زہرشانی۔ اپوزیشن گل ءَ سندھ سرکار ءِ بلدیاتی بل ءِ ہلاف ءَ شارع فیصل ءَ ننداک جتگ۔ اے درگت ءَ اپوزیشن گل ءَ گوشتگ کہ اگاں نوکیں بلدیاتی قانون انچو شریں گڑا سندھ ءِ سروزیر مارا سیون شریف ءِ تر ءُ تاب ءَ بلوٹائینیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک بل پارلیمنٹ ءَ منظور کنگ بوتگ، اپوزیشن بے بس ایں، ہچ کت نہ کن۔ اپوزیشن گورا ٹینک ءُ گولہ نیست ءُ ما ایوک ءَ زہرشانی درشان کت کنیں۔ ما پارلیمنٹ ءَ وتی موقف جوانیں وڑے ءَ پیش کتگ۔ اگاں ما واک آؤٹ بکتیں، مہلوک ءَ گوشتگ ات کہ ما میدان یلہ داتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما پی ٹی وی ءُ پارلیمنٹ ءِ سرا ارش کت نہ کنیں۔ شنگکاری ءِ مملکت وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ شریف کہول ءَ گوستگیں 30 سال ءَ کرپشن جائز قرار داتگ۔ آہانی چوکیدار ءُ چپراسیانی اکاؤنٹ ءَ ہم 16 ارب کلدار در اتکگ۔ تحریک گواہ ایں کہ این آر او ءَ مدام ملک ءَ تاوان داتگ، ہمک این آر او ءِ قیمت پاکستان ءِ مہلوک ءَ دئیگ کپیت۔ سندھ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے سال ءَ ما تیوگیں سندھ ءَ دیمروئی اسکیم داتگ، ملک ءَ گران نیادی گیش بوتگ، بلے مزن وزیر گوشیت کہ پاکستان انچو گران بہائی نیست ایں، دنیا ءِ ایدگہ ملکاں گران نیادی گیشتر ایں۔ ملک ءَ برے یک بحرانے سر چست کن، برے آرت ءُ برے شکر ءُ برے کھاد ءِ بحرانے۔ اتھل شہر ءَ جوڑ بوؤکیں بس اڈہ 7 سال گوزگ ءَ پد ہم ناسرجم۔ منصوبہ ناسرجم بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ گوستگیں سرکار ءَ اے منصوبہ ءِ واستہ 53 لکھ کلدار ءِ منظوری داتگ۔ 15 لکھ ریلیز کنگ بوتگ ءُ پشکپتگیں زر لیپس بوتگ اَنت، چریشی ءِ سبب ءَ منصوبہ ناسرجم ایں۔ تحصیل تمپ ءِ ڈاکخانہ 16 سال ءَ پیسر تربت ءَ شفٹ کنگ بوتگ۔ تمپ ءَ ڈاکخانہ نہ بوگ ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ ایں۔ ڈاکخانہ ءِ ماڑی ءِ دیوال پرشت ءُ پروش اَنت ءُ ڈاکخانہ ءِ بازیں دستاویزات ہم بیگواہ اَنت۔ بختیار آباد ءَ داں لہری روڈ ءَ گوستگیں 4 سال پرشت ءُ پروش ءِ آماچ ایں۔ اے روڈ ءِ جوڑ کنگ ءِ واستہ کساس 60 کروڑ کلدار ایر کنگ بوتگ، بلے زر کرپشن کنگ بوتگ اَنت۔ ٹھیکیدار ءِ کرپشن ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ اے روڈ ءَ ہمک روچ ویل پیش کایاں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ ٹاسک فورس ءِ دیوان، دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ سندھ ءِ وانگجاہ پچ باں۔ دیوان ءَ ایس او پیز ءِ سرا ترندی ءَ گوں عمل درآمد کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ اسکولاں ہوار دگہ میچانی جاہاں ءُ نہادی ءَ مہلوک ءَ ماسک کارمرز بکناں۔ اگاں ماسک کارمرز کنگ نہ باں، آہاں پترگ ءِ اجازت دئیگ مہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ پیسریگیں چیف جسٹس گلگت بلتستان رانا شمیم ءِ بیان حلفی ءِ سرا توہین عدالت کیس ءِ نبشتہی منگ نامہ شنگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیسریگیں جج رانا شمیم، میر شکیل، عامر غوری ءُ انصار عباسی فرد جرم جنگ ءِ واستہ 20 جنوری ءَ طلب کتگ اَنت۔ نبشتہی منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ باز بژنی گپے کہ ملزم ءَ باز وہد دئیگ بوتگ، بلے ایشی ءَ ابید ملزمانی موقف ہمیش ایں کہ آہاں ہچ ردی نہ کتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر حماد اظہر ءَ گوشتگ کہ سندھ ہمینچو گیس پیداک کن، آئی ءِ نیم ءَ سندھ بارت، سندھ ءِ گیس پائپاں مان کنگ ءِ قابل ہم نیاں۔ خیبر پختونخوا ءِ گیس ءِ ہچ جیڑہ نیست ایں، اسٹیٹ بینک ءِ وتواکی ءِ گپ درست کناں، بلے عمل کس نہ کن۔ اسٹیٹ بینک ءِ مڈی بنجاہی سرکار ءِ ملکیت ایں، اسٹیٹ بینک چہ سیاسی فیصلہاں آزاد کنگ بوتگ، کسٹم پالیسی ءَ چہ ایف بی آر ءَ جتا کنگ بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمدگس ءَ جعلی اکاؤنٹس کیس ءَ نیویارک اپارٹمنٹس ءِ سرا نیب انکوائری ءِ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ ضمانت منظور کتگ۔ احتساب آمدگس ءَ تفصیلی فیصلہ شنگ کتگ۔ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ آصف زرداری ءِ ہلاف ءَ New York property case ءِ انکوائری ءِ گڈی سیمسر ءَ، اے درگت ءَ نیب ءَ آئی ءِ ہلاف ءَ شاہدی یکجاہ کنگی انت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس گوں ترندی ءَ شنگ بوہان ایں۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ چار مردم بیران بوتگ ءُ 4286 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29003 ءَ سر بوتگ ءُ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,20,120 بوتگ۔ کراچی ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ برزتریں سطح ءَ سر۔ کراچی ءَ کرونا وائرس ءِ کیسانی شرح 35.30 درسد۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ 23 نوکیں کیس دیما اتکگ اَنت۔ کراچی ءَ اومیکرون ءِ کیسانی کچ 430 اِنت۔